بیٹا عطا کیتا ہا، جیڑھا اڄ 4 سال تے کجھ مہینے دا تھی ڳئے، ٻولݨ دے قابل تھئے۔ ایندی گھر والی نے مدرسہ دے اندر بھیڄے، قاری صاحب نے پڑھائے اوکوں بسم اللہ الرحمن الرحیم۔ ایندے معصوم بچے نے اپݨی طوطلی زبان دے نال میں رب کوں رحمان آکھے، میں رب کوں رحیم آکھے، میں رب دی رحمت جوش وچ آئی ہے۔ جیندا ٻال زمین تے ٻہہ کے میں رب کوں رحمان آکھے، میں رب کوں رحیم آکھے، میں رب اوندے باپ کوں عذاب ݙے۔ رب نے فرمایا، پیارا عیسیٰ، ایندے ٻال دی بسم اللہ شریف پڑھݨ دی وجہ دے نال میں رب نے ایندے باپ دے، میں رب نے ایندے گناہ وی معاف فرما چھوڑین تے ایندی قبر کوں بہشت دا باغیچہ بݨا چھوڑیے۔ بنی اسرائیل دا بندہ ہووے، اوندا ٻال بسم اللہ پڑھے، اللہ باپ دا عذاب دور کر چھوڑے۔ توں تے میں تاں حضور دے غلام ہیں۔ اگر نبی پاک دا امتی ہووے، اپݨے والدین دے واسطے ایصال ثواب دا اہتمام چا کرے۔ حضرت سفیان عیینہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمیندن، میݙے ابے دا وصال تھیا، جیڑھے ویلے وصال تھیا، کفن دفن توں بعد، آپ فرمیندن، میں روزانہ ابے دی قبر تے وینا، ونڄ کے رب دے قرآن دی تلاوت کرینا، ابے دے واسطے دعا منگداں، واپس گھر ول آنا۔ آپ فرمیندن، میں گھر توں ٻاہر ضروری کم چلیا ڳیاں، جیڑھے ویلے واپس آیاں، سستی کر ڳیاں، ڄاݨ ٻجھ کے ابے دی قبر تے نمی ڳیا۔ اللہ نہ کرے جیویں ساݙے وچ کوئی فوت تھیوے نا، ہک مہینہ ذوق شوق نال قبریں تے وینے ہیں، ہتھ وچ پاݨی دیاں کیناں وی ہونجن، چھڑیاں وی ہونجن، جیویں ݙیہاڑاں گزردیاں وینجن، عزیز بھلدے۔ حضرت سفیان فرمیندن، ول وی سستی کر ڳیا، ڄاݨ ٻجھ کے ابے دی قبر تے نمی ڳیا۔ رات کوں ستاں، ابا خواب وچ آ ڳئے، آہدے، سفیان، ساکوں بھل ڳئے؟ حضرت سفیان فرمیندن، میں ہتھ جوڑ کے عرض کیتی ہے، نہ بابا، بھلیا کائنی میں۔ حضرت سفیان فرمیندن، میݙا ابا آہدا ہا، سفیان، جے بھلیا کائنی تاں ول ساݙے کول آیا کیوں نہ؟ آپ فرمیندن، میں عرض کیتی، بابا، میں جو تہاݙی قبر تے آنا، تساں ڄاݨدے وے؟ حضرت سفیان فرمیندن، میݙا ابا آہدا، سفیان، کملیاں ڳالھیں کرینے، توں آوݨ دی ڳالھ کرینے، بلکہ توں ساݙی قبر تے جیڑھا کجھ آ کے پڑھدیں، اساں او وی ڄاݨدے ہیں۔ بلکہ قبرستان والے میکوں مبارک ݙیندن کہ نیک اولاد چھوڑ کے آئیں، جیڑھی تیݙی قبر دے اتے آ کے رب دا قرآن ہی پڑھدی ہے، مصطفیٰ دا فرمان ہی پڑھدی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سامعین ذی وقار، اگر اولاد نیک ہووے، اولاد دی دعا دی وجہ دے نال اللہ کریم والدین دی بخشش فرما چھوڑیندے۔ ہاں، اگر انسان دے اگر اپݨی جناب والا رب دی مخلوق نال پیار ہووے، انسان دی اپݨی نیکی ہووے، اللہ کریم ول وی معاف فرما چھوڑیندے۔ امام غزالی رحمۃ اللہ علیہ جو عظیم عالم گزرن، آپ دا جیڑھے ویلے وصال تھیا، کسے بزرگ نے خواب دے اندر ݙٹھا، ول پچھݨا کیتا، غزالی، کیا رب کریم نے تیݙی بخشش فرما چھوڑی؟ امام غزالی آپ نے فرمایا، ہاں، رب کریم نے میݙی بخشش فرما چھوڑی۔ او ول بزرگ فرمیندن، غزالی، کیڑھی وجہ توں رب کریم نے تیݙی بخشش فرمائی ہے؟ امام غزالی فرمیندن، جیڑھے ویلے آواز قدرت آئی، غزالی، اساں تیݙی بخشش فرمائی ہے۔ امام غزالی فرمیندن، ول میں وی عرض کیتی، کیا میں ساری زندگی قرآن پاک پڑھدا رہ ڳیاں، طلباء کوں پڑھیندا رہ ڳیاں، ایہی نیکی دی وجہ توں؟ حالانکہ علماء حفاظ تشریف فرما ہن، رب مصطفیٰ دا فرمان ہے، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ نبی پاک نے فرمایا، تہاݙے وچوں چنڳا بندہ اوہو ہے جیڑھا قرآن پڑھے تے ݙوجھاں کوں پڑھاوے۔ امام غزالی آپ نے فرمایا، میں عرض کیتی، کیا ساری زندگی قرآن پاک پڑھدا رہ ڳیاں اور پڑھیندا رہ ڳیاں؟ آواز قدرت آئی، غزالی، اے تیݙی نیکی بڑی سوہݨی نیکی ہے، لیکن بخشش دا سبب کوئی ٻئی نیکی۔ امام غزالی فرمیندن، میں ول عرض کیتی، مولا، کیا ساری زندگی حدیث پاک پڑھدا رہ ڳیاں، طلباء کوں پڑھیندا رہ ڳیاں، لوگاں کوں حدیثاں سݨیندا رہ ڳیاں؟ اس نیکی دی وجہ توں؟ آواز قدرت آئی، اے نیکی وی ٻہوں چنڳی نیکی ہے، اعلیٰ نیکی ہے، لیکن بخشش دا سبب کوئی ٻئی نیکی۔ ہݨ توجہ فرمائے، امام غزالی فرمیندن، میں عرض کیتی، ول او کیڑھی نیکی ہے؟ آواز قدرت آئی، غزالی، یاد کر، ہک ݙیہاڑ فتویٰ لکھݨ واسطے تیں قلم کوں سیاہی وچ ٻوڑیے، توں فتویٰ لکھݨ لڳیں، ہک مکھی اݙدی ہوئی آئی ہے، تیں اتھائیں مکھی اݙدی ہوئی آئی ہے، آ کے قلم دی نب تے ٻہہ ڳئی ہے، تیں اتھائیں قلم روک ݙتے۔ اے وی تاں رب دی مخلوق ہے، کتھائیں ایکوں تریہہ نہ لڳی ودی ہووے۔ اگر تریہہ لڳی ودی ہوسی، اے اپݨی تریہہ ٻجھا گھنسی، میں فتویٰ بعد وچ چا لکھساں۔ رب نے فرمایا، غزالی، تیں میں رب دی مخلوق دے اتے رحم کیتے، میں رب نے تیݙے اتے رحم فرما چھوڑے۔ میں رب نے تیݙے اتے رحم فرما چھوڑے۔ عزیزان محترم، انسان دی اگر اپݨی نیکی چنڳی ہووے، اللہ کریم اوندے اپݨی نیکیں دی وجہ توں وی بخشش فرما چھوڑے۔ ہݨ ݙیکھو، قرآن پاک پڑھنا پڑھاوݨا عظیم نیکی ہے، حدیث پاک پڑھنا سݨاوݨا عظیم نیکی ہے، لیکن رب نے کیا فرمایا؟ فرمایا، تیں میری مخلوق دے اتے رحم کیتا۔ اگر انسان رب دی مخلوق دے نال پیار کرے چا، اس نیکی دی وجہ توں وی اللہ کریم انسان دی بخشش فرما چھوڑے۔ اللہ کریم انسان دی مغفرت فرما چھوڑیندے۔ اور عزیزان محترم، یاد رکھاہے، اے رب دا قرآن ہے پیا، بخشش دا اہتمام کرݨا۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر حضرت نوح علیہ السلام نے دعا منگی ہے نا، 29 سپارے دے اندر، سورۃ نوح دے اندر، رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات۔ آپ نے دعا منگی ہے، مولا میݙی وی بخشش فرما، میݙے والدین دی وی بخشش فرما، جیڑھے ایمان دی حالت نال میݙے گھر وچ داخل تھی ڳئن، چاہے او مسلمان مرد ہن یا عورتاں ہن، انہاں دی وی بخشش فرما۔ بھاویں او مومن مرد ہن یا عورتاں ہن۔ اے حضرت نوح علیہ السلام نے دعا منگی ہے۔ اور بلکہ 13ویں سپارے دے اندر حضرت ابراہیم خلیل اللہ نے وی تاں دعا منگی ہے نا، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ جݙاں حضرت ابراہیم خلیل اللہ نے رب دی بارگاہ دے اندر دعا منگی ہے، سامعین ذی وقار، اگر اے دعا منگݨا ٹھیک نہ ہووے ہا، رب فرماوے ہا، میݙا خلیل، اے کیا کھڑا آہدیں، ایویں دعا نہیں منگݨی چاہیدی، بلکہ رب کریم کوں اپݨے پیارے خلیل دی دعا اتنی پسند آئی ہے، رب نے قرآن دے 13ویں سپارے دا حصہ بݨا چھوڑیا۔ رب نے قرآن دے 13ویں سپارے دا حصہ بݨا چھوڑیے۔ اور عزیزان محترم، یاد رکھاہے، ونڄݨا دنیا توں ہر کہیں ہے، لیکن کامیاب اوہو ہے جیندے سینے وچ مصطفیٰ دی محبت ہووے، نبی پاک دا پیار وی سینے وچ ہووے۔ کیونکہ تساں اساں وی مرݨے نا، لیکن اساں نبی پاک نال کتنی محبت کریندے ہیں۔ اور عزیزان محترم، یاد رکھاہے، مشکوٰۃ شریف دی حدیث پاک ہے، جݙاں نبی پاک نے مکے وچوں حضور نے ہجرت فرمائی ہے، سرکار مدینہ طیبہ دے وچ جلوہ گر ہوئے۔ ہک یہودی ہے، اوندا ٻال ٻکریاں چریندے، ٻال اوندا ٻکریاں چریندے۔ عزیزان محترم، او یہودی اپݨے ٻال کوں آہدے، توں ہیں ٻکریاں چراوݨ والا، ٻکریاں شمال جنوب مشرق گھن ونڄیں، جیڑھے پاسے نبی پاک دا در دولت ہے، آہدے ایں پاسے نہ ونڄیں۔ لیکن تساں اہل علم لوگ ہیوے، ڄاݨدے وے، ٻالاں کوں جیڑھے کم کولوں روکیچے، او آہدن، ابے روکیا جو ہے، پتہ نہیں وجہ کیا ہے، ونڄوں ݙیکھوں تاں سہی۔ اے جیویں ٻکریاں گھن کے آئے، شمال جنوب مشرق چھوڑ ݙتے سی، سدھا مغرب والے پاسے۔ عزیزان محترم، ایݙو اے ٻال جو ڳئے، اوݙو صبح the time ہا، میݙے کریم نبی اپݨے در دولت توں نکلن تبلیغ واسطے۔ جیڑھے ویلے نبی پاک آئن، اس ٻال دی نگاہ نبی پاک دے چہرہ والضحیٰ تے پئی ہے۔ اے ٻال دل وچ آہدے کہ انہاں کوں ڄاݨدا کائنی میں، پتہ نہیں ہن کون، پر سوہݨے ݙاڈھن۔ نبی پاک دے جیڑھے ویلے چہرے تے نگاہ پئی ہے، ساری ݙیہاڑ حضور دا دیدار کریندا رہ ڳئے۔ جیڑھے ویلے شام تھئی ہے، سرکار اپݨے در دولت تے واپس آئن۔ اے ٻال ہا، یہودیاں دا ٻال ہا، ٻکریاں دا پتہ کائنی۔ جیڑھے ویلے حضور حجرے وچ تشریف فرما تھین، اے کھڑکی کولوں کھڑ کے دل وچ خیال کیتے سی، ہک واری ولا ݙٹھی ونڄاں، ٻال یہودیاں دا، پتہ نہیں ولا نصیب وچ ہووے نہ ہووے۔ جیڑھے ویلے جھاتی پاتی سی، سرکار دے چہرہ والضحیٰ کوں ݙٹھے سی، ݙیکھݨ توں بعد ونڄݨ لڳے، ݙوجھی دفعہ ول خیال اٹھے کہ ہک واری ولا ہی ݙٹھی ونڄ۔ نبی پاک دا چہرہ جو اتنا حسین ہا، ݙوجھی دفعہ ݙیکھ کے جیلے ونڄݨ لڳے، تریجھی دفعہ ول خیال آئے، جیڑھے تریجھی دفعہ اے ٻال واپس آئے، سرکار دے چہرۂ والضحیٰ کوں ݙیہدے نبی پاک نے نظر کرم فرمائی اے۔ سرکار فرمائے، او ٻالا، خیر تاں ہے، سویر دا توں گھمدا ودیں، میݙے آس پاس کیا ودا ݙیہدیں، ہݨ ول کھڑکی کول آیا کھڑیں، وجہ کیا ہے؟ اے ٻال آہدے، سوہݨا، جیویں تساں سوہݨے ہیوے، میݙا دل آہدے میݙے یار ہووو ہا۔ آئے ہائے۔ میݙا دل آہدے میݙے یار ہووو ہا۔ نبی پاک نے فرمایا، ول ہتھ ݙے، اڄ توں بعد توں میݙا یار، میں محمد تیݙا۔ ہݨ توجہ کراہے، نبی پاک نال یاری لڳ ڳئی ہے، ٻال کیندا ہے؟ یہودیاں دا ٻال ہے، حالی کلمہ نس پڑھیا، صرف نبی پاک نال یاری لڳ ڳئی ہے۔ اے ٻکریاں گھن کے واپس چلیا ڳئے۔ چند ݙیہاڑاں گزر ڳئے، اے ٻال ول نظر نہیں آیا۔ نبی پاک صحابہ وچ ٻہہ کے فرمایا، صحابہ، او ہک ٻال آیا ہا، یاری لا ڳئے، ول نہیں ولیا۔ حالی کلمہ نس پڑھیا، یہودیاں دا ٻال ہے۔ سرکار نے صحابہ کوں فرمایا، پتہ کرو ٻال دا۔ ہݨ ٻال یہودیاں دا ہے۔ جلیل القدر صحابہ، سیدنا صدیق اکبر، حضرت عمر پاک، عثمان غنی، مولا علی، جلیل القدر صحابہ پتہ ودے کریندن۔ تھوڑی دیر دے بعد غلام حاضر تھین، عرض کریندن، یا رسول اللہ، پتہ کر رہے ہیں، ٻال یہودیاں دا ہے، ݙاڈھا بیمار ہے، سکرات دے عالم وچ ہے، مر ڳیا ہوسی یا مرݨ والا ہوسی۔ جملے تے توجہ کراہے۔ نبی پاک نے فرمایا، میݙے غلامو، ایویں نہ آکھو، ہووے میں محمد دا یار تے بغیر ݙٹھے مر ونڄے۔ حضور نے فرمایا، میں محمد دا یار وی ہووے تے بغیر ݙٹھے مر ونڄے۔ معلوم ہویا جیڑھے ویلے یاری پاک نبی نال ہووے، اوں ویلے تک بندہ مردا کائنی جے تک حضور دا دیدار نہ کرے۔ سرکار نے صحابہ کوں فرمایا، او میݙے غلامو۔ نبی پاک اس یہودی دے دروازے تے پہنچے، دستک ہوئی، یہودی ٻاہر آیا۔ سرکار فرمایا، تیݙے ٻال نال ٻلواوݨے۔ عرض کریندے، سوہݨا، ساݙے نال تاں نہیں ٻلیندا، تہاݙے نال ٻلیندے تاں تشریف گھن آؤ۔ سرکار اندر تشریف گھن ڳئے۔ سرکار نے ٻال دی پیشانی تے ہتھ رکھیا۔ سرکار نے فرمایا، او ٻالا۔ ݙیکھ کے آہدے، جی آمنہ دے لال۔ سرکار نے فرمایا، پڑھ کلمہ۔ آہدے، سوہݨا، میں کلمہ پڑھساں، میݙا ماں باپ یہودی ہے، چا کے ٻاہر سٹ چھوڑیسن۔ نبی پاک نے فرمایا، اگر اے سٹیسن تاں میں محمد اپݨے ہتھاں نال چیساں۔ میں محمد اپݨے ہتھاں نال چیساں۔ ٻال نے کلمہ پڑھیا، روح پرواز ہو ڳئی۔ اس ٻال دے جنازے دے اندر کریم نبی پیریں دیاں کھریاں چا کے انگلیاں دے ٻل ودے چلدن۔ صحابہ منظر ݙیکھ کے حیران ہن۔ جیڑھے ویلے کفن دفن ہو ڳیا، سرکار دی بارگاہ دے اندر صحابہ عرض کیتی، یا رسول اللہ، اس ٻال دے جنازے وچ منظر ہی عجیب ہا۔ میݙے کریم نبی نے فرمایا، صحابہ، کیڑھا؟ عرض کیتی، آقا، اس ٻال دے جنازے وچ تساں پیریں دیاں کھریاں چا کے ودے چلدے ہاوے، ایندی وجہ بیان فرماؤ۔ پاک نبی نے فرمایا، اس ٻال دے جنازے دے اندر رب دے فرشتے اتنے ہن کہ پیر رکھݨ دی جاہ۔ ہݨ خود اندازہ کر، اے ٻال چوکھے نمازاں پڑھی ودا، چوکھیاں خیراتاں کیتی ودا، بس سینے دے اندر نبی پاک دی محبت جو آئی ہے، ڳالھ بݨ۔ پہلے نبی پاک دا پیار سینے دے اندر ہووے، نبی پاک دی محبت سینے دے اندر ہووے، ول بگڑی بݨدی۔ اور حضرت آدم علیہ السلام توں گھن کے عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام تک ہر نبی دی امت کول قبر وچ ݙو سوال ہن، من ربک، ما دینک۔ تریجھا سوال نہ ہا۔ جیڑھے ویلے واری آئی ہے پاک نبی دی، عرض کیتی ہے، مالک، امت گناہگار ہے۔ رب نے فرمایا، سوہݨا محبوبا، ساکوں تیݙے نال پیار ہے۔ اور اے رب نے قرآن کریم دے اندر آخری پارے دے اندر سورۃ ضحیٰ دے اندر فرمایا نا، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ رب نے فرمایا، سوہݨیا، عنقریب، ٻہوں جلدی، او ویلا دور کائنی، تیݙا رب تیکوں اتنا عطا کریسی کہ تساں راضی تھی ویسو۔ اچھا، جݙاں اے آیت مبارکہ نازل تھئی ہے، کریم نبی نے پڑھ کے ول صحابہ کوں سݨائی ہے اور فرمایا، صحابہ، رب کریم نے میں محمد دے نال وعدہ کیتے کہ کملی والیا، میں تیکوں راضی کریساں۔ صحابہ، تساں ڄاݨدے وے میں راضی کݙاں تھیساں؟ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ، اللہ ڄاݨدے۔